مولانا شیخ عبدالستار حماد حفظہ اللہ، میاں چنوں دے ہن، پورے پاکستان مرکزی جمعیت اہل حدیث دے مفتی ہن۔ او آہدن، جݙاں میݙا نکاح تھیا ہا، میݙی جیڑھی گھر والی ہئی، گھر والی تھیوݨ والی ہئی، او قرآن پاک حفظ کریندی پئی ہئی۔ اوندے کجھ سپارے بچ ڳئے ہن۔ تے میݙا نکاح تھی ڳیا، اوندے نال شادی تھیندی پئی ہئی۔ میݙے سسرال دی طرفوں، میݙی ہووݨ والی بیوی دی طرفوں حق مہر دا جیڑھا مطالبہ کیتا ڳئے، او بڑا حیران کن ہا۔ مطالبہ اے کیتا ڳئے کہ تساں حق مہر دے بدلے اچ ساݙی ٻالڑی دا دل اے، اوکوں بچے ہوئے سپارے حفظ کروا ݙیوائے، تہاݙا ایہو حق مہر اے۔ آہدن، میں حافظ ہامی، میں اوہے سورتاں سپارے حفظ کرا ݙتے ہن، ول میں رخصتی کرائی، ول او میݙے واسطے حلال تھئی، ایہو میں اپݨی بیوی کوں حق مہر ݙتا، قرآن دے کجھ سپارے حفظ کروائے۔ عورتیں دا بڑا کردار ہے۔ اساں بھاویں جتی مرضی حاجی جندو بݨ ونڄوں نا، ماشاءاللہ اندروں جیڑھی چیئرمین ٻیٹھی ہے، او کݙاہیں بھرا کوں بھرا دے کٹھے ٹکر نہ کھاوݨ ݙیسی۔ اے ذہن وچ رکھائے۔ ایہے ساݙیاں گھر آلیاں، ایہے جیڑھا عورتیں دا ماحول ہے نا، اے اگر ٹھیک تھی ونڄے، مسئلے ٹھیک تھی ویسن۔ میں ہݨ اڄ دے جمعے اچ مختصر تساں احباب کوں ݙسینداں، کہیں دی دل آزاری مقصود نہیں۔ ہر کوئی اپݨے گھر اچ آپ جھاتی پاوے۔ اور میں اپݨی طرفوں ذکر ہی کائنی کریندا پیا، قرآن نے ذکر کیتے، حدیث نے ذکر کیتے، تاکہ تہاکوں سب کوں وی سمجھ آوے کہ او کیڑیاں کیڑیاں عورتاں ہن جنہاں دا ذکر نبی کریم علیہ السلام نے فرمایا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دی حدیث، پہلی حدیث، ݙوجھی حدیث، تریجھی، چوتھی، پنجویں، حوالے نال پوری تسلی نال تہاݙے کنے ایہا گزارش ہے، تساں میݙو ݙیکھݨے تے حدیثاں ذہن اچ رکھݨے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے، حضرت ابن عباس جو مفسر قرآن ہن، نبی کریم علیہ السلام دے سوتر ہن، چچا زاد بھائی ہن، حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما فرمیندن، نبی کریم علیہ السلام نے فرمائے، أریت النار، میکوں جہنم ݙکھائی ڳئی ہے۔ أریت النار، میکوں جہنم ݙکھائی ڳئی ہے۔ فإذا أکثر أہلہا النساء، جیڑھی جہنم میکوں ݙکھائی ڳئی ہے، اوندے اندر میں ݙٹھے جہنم وچ مردیں دی بنسبت عورتاں زیادہ ہن۔ حدیث۔ عورتاں زیادہ ہن۔ صحیح بخاری، حدیث نمبر 1052، صحیح مسلم، حدیث نمبر 907۔ میں نبی کریم علیہ السلام فرمیندن، ݙٹھے میں عورتاں زیادہ ہن، مرد تھوڑے ہن، عورتاں زیادہ ہن۔ ایندا مطلب اے نہیں او عورتاں عورت ہووݨ دی وجہ توں زیادہ ہن، ایں نہیں جو عورتاں ہن تہوں زیادہ ہن، ایں نہیں۔ سمجھا ہے؟ عورتاں مردیں دی بنسبت جہنم میں زیادہ ہن، کیوں؟ عورتاں ہن تہوں؟ نہیں، نہیں۔ انہاں دے کرتوتیں دی وجہ توں او جہنم میں زیادہ ہوسن۔ متاں سمجھو بھئی او عورت ہووݨ دی وجہ توں جہنم وچ ہوسی، ایں کائنی۔ بھلا اے وی ہے نا کہ مرد دی بنسبت عورت دی پیدائش وی زیادہ ہے۔ عورت دی ولادت، پیدائش مرد دی بنسبت زیادہ ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، میں ݙٹھے، تے نال ہی آپ نے فرمائے، یکفرن، ناشکری کریندن، یکفرن، ناشکری کریندن۔ جہنم ݙکھائی ڳئی ہے، جہنم وچ زیادہ میں عورتیں کوں ݙٹھے میں۔ نال ہی آپ نے وجہ ݙس ݙتی ہے، یکفرن، ناشکری کریندن۔ نبی کریم علیہ السلام دے صحابہ آکھݨ لڳن، قیل یکفرن باللہ، اللہ دے نبی، اللہ دی ناشکری کریندن؟ آپ نے فرمایا، نہیں۔ اللہ دی نہ، میں الفاظ پڑھدا کھڑاں، صحیح بخاری، صحیح مسلم، ابن عباس راوی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم، اللہ دی ناشکری کریندن؟ آپ نے فرمایا، یکفرن العشیر، یکفرن العشیر و یکفرن الاحسان۔ اپݨے خاوندیں دی ناشکری کریندن تے انہاں دی جیڑھی انہاں دے اتے احسان ہوندن، انہاں دی ناشکری کریندن۔ ولا آپ نے مثال ݙتی ہے، آپ نے فرمایا، لو احسنت الی احداہن الدہر، اگر تہاݙے وچوں کوئی بندہ اپݨے عورتیں تے اپݨے گھر والیاں نال پورے زمانے دے وچ ہک کوئی کمی چا کرے، ثم رأت منک شیئا، تھوڑا جیہاں مسئلہ، تھوڑی جئی کمی، تھوڑی جئی ناراضگی تھی ونڄے۔ نبی پاک نے فرمایا، عورت the nature ہے، او اپݨے خاوند کوں آہدی ہے، ما رأیت منک خیرا قط۔ اڳے اساں آہدے ہاسے بھئی اے جملہ ایویں مشہور ہے، حالانکہ حدیث ہے۔ نبی سئیں پتہ کیا فرمائے؟ آپ نے فرمایا، تھوڑی جئی کمی تھی ونڄے تے عورت فوراً اپݨے خاوند کوں آہدی ہے کہ تیں اڳے کݙاں میرے نال چنڳائی کیتی؟ اے جملہ ہے نبی سئیں دا کہ عورت آہدی ہے، اڳے تیں کݙاں چنڳائی کیتی ہے میرے نال؟ اے الفاظ ہن حدیث دے۔ ما